Okay, first question first. How do you like turkey? How do you like turkey? We like it so much. We didn't expect to be this big, but it's very beautiful and we like it very much. From 1 to 10, yeah. I'd say 8. 8? Yes, 8 okay. out of 10. Great. And how long do you been living in Turkey? 2 years. 2 years. So was it hard for you to learn the language? How do you think about Turkish language? Is it easy to learn? It's not that hard. For me, the vocabulary was the easiest thing because okay. it's close to Arabic and also to French. So I picked up the vocabulary very quickly, but I find the grammar quite challenging. Yes. Great. And what do you like about this culture? What? Turkish culture. I like the best culture, thing about the food, the culture here, the people. They are very nice. Mm-hmm. We met a lot of people and they are very nice with us. So we are so happy with this thing. Great. And what's your nationality? Which country are you coming from? We are from Kosovo. Mm. So we are similar with the Turkish people. So for this, it's so good for us. And are there any areas or they call it neighborhood that you like in Turkey most? For example, Taksim, Beşiktaş, these areas? We honestly don't know a lot of from for Turkey, but we hope that we can visit other places here. The first place is Istanbul, and we are liking very much. Okay, that's great. Thank you for your time. Thank you. Thank you. Yeah. Okay. And as a woman, what's your opinion about women's safety in Turkey? Is it a safe place for women to live in Turkey alone? Yes. Actually, in general, it's safe. If as long as you are in public places where you can find crowds, it's safe. But I'm gonna be honest, since I came here, I've never been disturbed. I've never had any problem. Mm-hmm, great. Yes. And how about job opportunities for women? Is it the same as the workplace for women to work here among Turkish people or companies? I think that Turkish people, they like hiring foreigners. So I have a lot of friends and it's not very difficult for them to get a job, especially language-related jobs. Mm-hmm. Yes. That's great. Thank you for your time. You're welcome. چند سال اینجا زندگی میکنی؟ با امسال 6 سال. 6 سال. بله. اینجا میخواستم در مورد حالا تجربه هایی که داشتی، در مورد فرهنگش، چه فرقی میکنه بین حالا ایران و اینجا؟ ببینید اینجا فرهنگشون، سطح فرهنگشون به ایران خیلی نزدیکه. بله. چون که بالاخره اینجا هم عمدتا مسلمان هستن و حالا از لحاظ خانوادگی، فرهنگ، معاش، هر چیزی، آداب معاشرت خیلی خیلی نزدیک به ایرانه. برای ایرانی‌ها خیلی جای خوبیه برای زندگی. درسته. چون هم از لحاظ مالی که بخواید حساب کنید، لیر نسبت به تومان، نسبت به دلار، یورو بخواید مقایسه کنید، خیلی مناسب‌تره. و همین که به ایران نزدیکه، اینجا هم ایرانی زیاده، مارکت ایرانی هست و دفترهای ایرانی هست، خدمات ایرانی ارائه میشه. برای ایرانی ها میتونه جای خیلی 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 مناسبی باشه. بله. سوال بعدی که میخواستم ازتون بپرسم، بهترین حالا میشه گفت منطقه ای که حالا از نظر شما خوبه، یا توریستی تور یا تو از لحاظ تاریخی کدوم منطقه رو شما پیشنهاد می‌کنید؟ استانبول خیلی بزرگه. بله. یعنی اینجا تقریبا دو برابر تهرانه، چه جمعیت چه مساحت. بله. اگه مناطق توریستی تاریخی مد نظرتون باشه، من سلطان احمد رو پیشنهاد میکنم. بله. ایا صوفیا، توپکاپی، سلطان احمد، اینا همه مسجدهای خیلی قدیمی استانبول هستن که شما میتونید تو منطقه ببینید. بله. یه بافت کلا تاریخی هم داره. داره دقیقاً. بله. از لحاظ توریستی هم که بخواید حساب کنید، همه توریستا میدون تاکسیمن. تاکسیمن درسته. در خیابون استقلال که همه برندها اینجا شعبه دارن. درست. چند سال اینجا زندگی میکنین؟ 4 ساله. 4 ساله. در مورد فرهنگ ترکیه چیا میتونید بگید که حالا یکم شبیه به ایران بوده؟ فرهنگ کاملا شبیه به ایرانه، یعنی از لحاظ برخوردهای خانوادگی، آدم‌ها، یعنی برخوردهای جامعه‌ای خیلی به ما نزدیکن، خیلی زیاد نزدیکه. و این خیلی خوبه چون میشه گفت فرهنگ‌ها قبلا یکی بوده دیگه، بعد اول از هم دیگه جدا شدیم. یعنی اینا فرهنگاشون یه خورده از ما قدیمی‌تر هست،
سنتی تره، مثل اینکه مثلا اینجا وقتی یه مادر پدر یه کوچیک‌تر میان مادر پدر میبینن دستشون بوس میکنن، بله. قدیما این کار میکردن ولی تو ایران، ولی الان انجام نمیدن. اینجا مثلا یکی داره غذا میخوره بهش حتما بهش عافیت اولسون میگن که نوش جونتون باشه. قدیم میگفتن تو ایران، ولی تو ایران الان نمیگن. بله. ولی خیلی نزدیکن و خیلی زیاد خیلی خوبه. کدوم منطقه ها رو شما رفتید و حالا بیشتر حالت توریستی یا از لحاظ تاریخی براتون مهم خب بوده؟ خب توریستی و تاریخی کلن این منطقه‌ای که الان هستیم، منطقه تکسین و سلطان احمد، جزء قدیمی هاست و همه اکثرا اینجا میان تو قسمت اروپا. یعنی اکثر کسایی که میخوان بیان برای گردش و جای سنتی رو میخوان ببینن، تاریخی میخوان ببینن، تو این منطقه است. این منطقه است امینونه، سلطان احمده. تو یه محدوده شاید 10 کیلومتری همشون با هم دیگه در یک جا هستن حدودا. درسته. و سوال آخر که میخواستم بپرسم، زبانو یعنی چالش داشتین که با صحبت کردن نوشتن براتون سخت بوده؟ 100% ولی خب وقتی یه جا زندگی کنی، بله. به تدریج مجبور میشید که شما یاد بگیرید. آره. و اگه کسی توانش رو داشته باشه میتونه کلاس های فشرده زبان ترکی رو بره یاد بگیره. ولی من نه، من همینجا یاد گرفتم. بسیار همالی. 4 بار که سوپرمارکت برید یا تاکسی بگیرید یا بخواید خرید کنید، مجبور شید ترکی صحبت کنید و از ترنسلیت استفاده کنید، خود به خود یاد میگیرید. بله. و یه سواله که خیلی برام مهمه، برای خود من که یه خانم هستم، خواستم ببینم برای خانم ها در مقایسه با ایران جای سیفیه، جای امنیه برای خانم ها یا نه؟ 100% همینطوره. نه اینکه ایران جای ناامنی باشه، ولی بله. خب اینجا به حقوق زنان خیلی بیشتر احترام گذاشته میشه. بله همینطوره. آره. یعنی خب یه اتفاقی همینجا برای خانم میفته، همه ترک‌ها سعی میکنن این مشکل رو براش حل کنن. دقیقاً. از این لحاظ خیلی خوب. ممنون از وقتی که گذاشتید، لطف کردید. روز بخیر. در خدمت هستم. و یه سوالی که دیگه که داشتم بود که به عنوان کسی که اینجا زندگی میکنید، چه مزایاهایی داشته زندگی کردن توی ترکیه؟ مزایا نسبت به زندگی کردن توی ایران رو میخوایم بدونیم یا نه مزایای کلیش رو؟ نسبت به ایران. نسبت به ایران اگه بخواید در نظر بگیریم، من همیشه به دوستانم میگم اینجا همون ایرانه، با این تفاوت که یه مقدار آزادی داریم. بله. حتی شرایط اقتصادی مثل ایرانه، مثل ایران تورم میگیره، یعنی تورم همون شکلی مثل ایران هی نقطه به نقطه بالا میره. بله. و اجاره خونه گرون میشه، اینا همون ایران که الان گرون. بله. شده ماشین گرون شده، همه چی این همینجوری تورمی همونه. فرقش فقط اینه که اینجا مقدار آزادی عمل بیشتری داریم به خاطر محدودیتایی که تو ایران هست. و تو ایران آزادی ندارید، اینجا یه مقدار آزادتر هست. و در مورد اینکه شما حتما رستورانای ایرانی اینجا راحت پیدا می‌کنی؟ خب الان به لطف وجود اینستاگرام و با لطف اینکه شما چون یه ایرانی هستی و تو اینستاگرام سرچ می‌کنی، به نسبت محلی که زندگی می‌کنی آپشن‌های این تبلیغاتی بهتون میده. بله. تبلیغاتی رستوران ایرانی اکثرا و خودشو رستوران ایرانی زیاده. آره راحت میشه پیدا کرد، اصلا سخت نیست. ممنون از وقتی که گذاشتین. لطف کردید. ما ترکیه. توریستler için yani hangi ülkeden çok size geliyorlar? Katar, Dubai. İran'dan Libya. İran. Evet. Güzel. Bir de onu soracaktım. Yani konuşmak Türkiye'de kolay mı ya yok? Kolay, çok kolay. Çok kolay. Biz zaten kendimiz yardımcı da oluyoruz. İngilizce, Arapça, Farsça. Kolay. Bir de onu soracaktım. Yani ayrı yani şeylere ne söylemek yani istersiniz? Yani herkesin ülkenere. Türkiye'yi gelip görmesini isteriz. Çok güzel turizm yani ülkesi. Şahane efendim yani. Gelmelerini isteriz. Tarihi yer yani. Bir de onu söyleyeyim. Siz de Türkiye'de kadınlar için yani güvenli mi yani? Güvenli efendim, güvenli. Çok güvenli yani. Artık şu anda eskiden güzel değildi ama şu an sistem değişti. Çok iyi yani. Çok iyi oldu. Kadın hakları bizimkinden daha üstün, daha çok. Süper. Yani daha serbest, gezebiliyorlar rahat. Yani daha iyi yani. Buradan isterseniz bir şey söyleyersiniz müşterilerine. Bütün müşterilerimizi üstlükleri büfeye bekleriz. Buyursunlar, gelsinler.